ዝተحواوسه منነት ዝተحواوسه سلالفا ببوتو خحزن الناب نايبعلو مرقصي كسلف غيروي زخونه حيلي ان حزب تግራይ لزقالس مጨረሻውን حزب تግራይ يخفايو يتعمو يمچو بحزب تግራይ ኮይኑ يزقالس እና حزب تግራይ ዝፈጠሮ ናይ ህልውኑ ዓቅሚ ኣብ ቅድሚ ተሰሊፉ ብልሒ ናይ ተቃልስ ኸውን ኢሉ زهانوس حيلي نمدخام لأنه على خبالة حدنا تخفرس عقمو تقللا كدكم كسلا قبلنا تكسئن لعل صلاتي صريح سرعة الحق نخبر خلله حق سرعة كخبر خلله تجرايس أما ختزلي حزب تجراي بحدقة زلي أبنا هلو النقل سزلي حزب تجراي أغلى ناي كسال عدلو معرين مقبار كبيد واغاز خفل زل حزبي زخبيد واغاز إن خفله ما أن من نامسه زصاوتلو زجمالقو دلا يزغور حيلي كفك أديول تجراي ناي كلاتنا ناي ما أن ما يكونت ناي كلاتنا يا يلقن زخون حيل حزلنا خمس دل حيل خاين قبل تابزي خيدا ما عفار زخدلو وملسلو بصتنا يوم سقالس يوم تجاجم كوني خلو قال يوم وانجل فتصم يوم بوانجلهم فليت كيت إياه أزغدو كوني بزح سبقن بزي فلت أنا جر تدنا غير خير استجبر يسوق ملسي من بز ترى جزانا معراي جزانا مصراي ما تك حزت سدو بزي صرف تحيو ما يكون ما تكسر قبا سر له خصص قبا خصص خل له بحقه طيق قبا بحقه طيق له كازي وصاغن زي لك زي الرأي لك زي حسيبك زي تزاريبك زي تمثلكم زي تطرطر بزبل زغونه قبل علي زي غانا زغونه يكون نجر غبر اي غبال الكوميتي بوانانت حقن سرعتن ناي مخبار صرتا كنتات ناي حزبنا وحسخو ناي مخبار لو هي زلو كاب دغ يمصاخا وشتي تاوانا علمانا بزوا درجه نغور زلنا ناي تمر كوميتي دحر حجي حقن سرعتن كنخبرينا حقن سرعتن كنخبرينا دحر كوينات ابز حلفه ناي كلت عمت ناي غزياو محدار غعزنا اب حزب تግራይ كبيد ناي عقمتاتو ملماس حدنتو ملماس تسفاتاتو مقتال سعراي ونيو مورالو تسفو مقتال سراحته تسريحيو زي ابز حلفه بخوينات استفصمنا جنوسايد كاو زينا اس ابلع الحزب تግራይ ابز حلفه ناي غزياو محدار خلت عمت غعزو حزب تግራይ زبتن حزب تግራይ ناب طقلالا تسفا مقراطن ناب طقلالا مبتتانن كؤتو زخيل حادقه بصحوي زي حزب تግራይ تقاليسو واغا خفيلو اذا تقلالا حزب تግራይ عقم مقتالن حزب تግራይ تسفا زقرصن تقلالا حدنوتن بفلاي كا ناي سعراين اي غزان ناي مانم حيلي مغلغلن غرد كون يبلينيلو كبارنت ناصانو وصا زكايدو عقمو زلمس اكايداتات كاوزين خوص سفيح ارس غيرو كم حدش غزياو محدار متعراي غيرو قصالي كم حزبي اب كل عامت وشت زبصحنا خساره نمحواي عمام حيزو خصل زخلو خونتات فتيري
እዚህ بحد ጊዜ زمعرارنا يقرأ يكونن بقالسي كحوز قبؤ نجري تقاليشنا إنا نعريو تقاليشنا واقع خفيلنا إنا نعريو قل ملك حزي ونخنق على سميتشو خنزات فتيري تنخنق على قولي في حزنا زنبرة نخنق على زخلنا متشو نجر كي يهلونا غيرنا زنبرة خنزات قن فتحيو دحر حجي تقاليشنا ندخل ثلاث ملك محز نايب علنا أنا ما نما نخير له قد يكون أي خير نحن حجي أبدي تأكلنا ذلنا نايت أمر كوميتي قد نمرأي أمر كوميتي بوانانت حق سرعة نايم خبار تاخونا ثلاث نهزبنا وحس خو نايم كبار له ويزلو كابد الجيم سأخوشتي نابكالي سفيح أجندة كأتو يدلن مخنياتنا هستقرأي أجندة سفيح سلزخوني تحجي الرئاسة ندل زلنا تي نايت زوا صاو خنتات نايت زوا حق سرعة النايم خبار نايت زوا نهزب دحننا تكرها زخل سرحتي مسرح زين انتبتينا نيرن زين انت بلاش انساني حنا بزح حلفه قعزنا محدرة ما محدار نوينو نايز تحيلتات نوينو نايز تحيلتات نوع علوم بوليسو ملشو سراويتو ننوينو كون محدارات بب خبابيهم ككندي استجاج حبو كسفحو كلتا سلسته مهاتم حزكا كسرح قطع زي ولو سرعة زي ولو صار حق منقستي نانا صارنا حزبنا لاعلاوي جزاتات صارنا حزبنا سلطان አካይዳታት ስለዚህ ነው ወሩ እዚያም ዝፈጠርዎ ሽግራት ሕጂ አመሬት አለው እዚያም ዝፈጠርዎ ሽግራት አመሬት አለው መልየም ዘይተፈትሑ ኸይዱ ህዝብ ዝገበሮ ቃልሲ መልክዕ ክሕዝክ ኢሉ እዩ እቲ ተሓዋዊሱ ህልውናና ዘጥፍእ ዝነበረ ጉዕዞ እቲ ዝተሓዋወሰ መንነት ዝተሓዋወሰ ሰላልፋ በቦቱ ክሕዝ ነናብ ናይ ባዕሉ መርገፂ ክስለፍ ገይርዎ እቲ ቃልሲ እዚ እንታይ ዝኣክል ትጉዕዘና ከም ዘድመየና ብጭቡጥ ብተግባር ዘረጋግፀልና እዩ ኸይዱ ተሰላልፋ ናበይ ከም ዝኸደት ተፈሊጥናዮ ኣብ ከይዲ ክልተ ዓመት ናይ ግዜያዊ ምሕዳር ዝነበረ ናይ ህዝብና ቃልስስ ርዱእ ነይሩ ናይ መንነትና ያሰላልፋን ምትሕዋስ ማእኸል ዝገበረ እዚ ምትሕዋስ እዚ ዝፈጥሮ ዘሎ ኣብቶም ጠቕላላ ናይ ህዝቢ ትግራይ ባሊታ ዝበሃሉ ንምሕንሻሽን ንምጥፋእን ዝግበር ዝነበረ ጉዕዞ ከም ዝኾነ ዘረጋግፅ እዩ ስለዚህ ህዝቢ ተቃሊሱ ነቲ ጉዳይ ናብዚ ደረጃ ዘብፅሕዎ ኣሎ ናብዚ ደረጃ ዘብፅሕዎ ማለት ኣይናይ ተሓሳስባ ኣይናይ ራእያ እንታይ ምዃኑ ካበይ ዝመፀ ምዃኑ ካበይ ልኡኹ ዝተዋሃበ ምዃኑ ዘረጋገፀ ኣሰላልፋ ተፈጢሩ እዩ እዚ ማንም ክሕዶ ዝኽእል ሓቂ ኣይኮነን ንማንም ርዱእ እዩ ክሪኦ ንዘይደለየ ክሰምዖ ንዘይደለየ ኮነ ኢሉ እንተኮይኑ ካሊእ ዘረባ እዩ ብተግባር ግን እዚ ኣረጋጊፁ ናይ ህዝቢ ወገንተኛ ምስ ህዝቢ ኮይኑ ዝቃለስን ኣንጻር ጀኖሳይድ ዝፈፀሙልና ሓይልታት ልኡኹ ሒዙ ዝፈፅም ዝነበረ ናብኦም ከይዲ ተፀጋዕን ፈልዩ እዚ ዝኾነ ምክንያት ክትወ ትኽእል ኣይኮነን እዚ ብዝኾነ ይኹን መንገዲ ዝኾነ ምክንያት ክትወሉ ትኽእል ነገር የለን ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ኢሉ ዝቃለስ መጨረሻ እውን ህዝቢ ትግራይ ይኽፋእዮ ይጣዓሞ ይመችዎ ምስ ህዝቢ ትግራይ ኮይኑ ዝቃለስ ዝኾነ ሓይሊ ንህዝቢ ትግራይ ዝቃለስ ኢሉ ንህዝቢ ትግራይ ሓሳብ ኣለኒ ኢሉ ንህዝቢ ትግራይ ዝምቹ ንህዝቢ ትግራይ
نابد حشة درجة زبصح حساب النزبل انتليو مسحب تقرأي كوين كاي كالي زراي صويعها ناب كالي زراي تجوز كان كالي زراي تسقيها كالي أنصار حزب تقرأي جنسايد فصم حيل خير كاتشوقيتك نا حزب تقرأي شقري يفتح بزخون يكون مخنيات زي يرينا تقعزو ساعة دينا حدقنيا خمس نبرة يرينا بتكبر أبزي نشما قالو قال سيقبرنا أبزي نحفر له قال سيقبرنا زي تفعل عليه ملك أو بكير ما سراويتنا حقنا مخبار سرحتي هقبر كله استفعل عليه ملك كو فتينا بهم زي قانة تبعيلو لو أخص لزخانة أكل نايتس أرهز بتجرايز جورو قالسي أكلي سلازي نايس استحيلتاتنا استفعل عليه شمكو وهوم تي وانا حزب تجراي زفوت أورو ناهلون وعقمي أبكر تسلفو بالحين يتقال سخونيلو زهانوس حيلي نمدخام لأنه على خبالة حدنا تخفرس عقمو تقللا كدكم كسلا قبلنا تكسئن لعل صلاتي صريحة ميا نايس ألا أفلتي ما بقى شيء فلت ما بتحي فلت أوش تقين كاجن كسعز فلت حزب زدناقر خباب زدناقر أنصار نايس استحيلنا معات نايس ألمن سراويتنا حدنا تزفرسو استفلاليو بروجكت نافتركا بزح نجار تغيري خيد جن تقدايس حيز وحقي السلال فوق فلوت مسأقيع فلوت كابي كم زمت أجندة فلوت إنما نيم ممس إما فلوت ما جرشوا نابي تسأقيع فلوت عبد تقرأي زخونة يكون فلا لا ينتزهلو عبد تقرأي استفلا له الرأتات ناير رأي فلا لا ينتزهلو مدحنو فرادي وحزبي ريفرز بهالون ناب حزبي زفردو ريفرز ول إلو ناب جرس هاي زفتصم لنا حالتا زقع انت الليو زيام دا جرس هاي نديم زفتصم لنا زيام دا جرس هاي زفتصم لنا حاجون كل زغور نديم كاب زيام دو تعي مخر اللي كاب زي دو تعي حاجز اللي كاب زي دو تعي دقافر اللي نهز فكرة يتقم دقاف حاجز مخري كوي كله ببيناي مرالم ببيناي منقد ببيناي قنعنو ببيناي هزواونته سلازي زيرو تناي حجي اجندانا تناي تمركم اجندا سلازخونه اوزي كلاتنا بدن بكنردو ازغبا افتم محدار يكون افتناي تحيلي نناي وعلو الاخن مفصام زلو حصرتات انتايو مجمريا كنوري يزغبا قدم كله لعل كله اب حزبي قبولنت زفتر سراح مسرحي بزخونه يكون مخنيات كلنا حزبي تعامتات كلهم من حزبي بحزبي متفصم اوشت حزبي كلهم نغرات زلو كلهم طفاءات سرحوا في وشت حزبي قم نغرات سرحوا في وشت حزبي حزب سنخلي فلتي نخلو ناي مستخال عدل كالو نخلو ناي مستخال عقم له سلازي كلهم مسألة تسرح استتحازو كنصرحوا من خيل تانوينو نسيل كازر رأي كونن كم محداراوي كاب سناي محدار وصاء كاب فتحي وصاء كاب قبولنات وصاء تانوينو
نسيل كازر رجر قداي كنا سنة يوم حدار أنت تفتحه حزب دستنيا هو فتحي بتخكل تتراجعيسو حزب دستنيا هو يحجز يسلف يسرح واقع يخفل أوزي دستنيا تزي خوين خاء ينسأل يرحق حقا زي هون زي حزب تجراي زمرح زنبره منجست تجراي هون نا حزب تجراي ودابه نحزب تجراي حدش يكونه حجي زفلط أو حجي زرد أو حجي مني لوز دهسوسي يكونه نتمنى سي بهصان جميرو كاوز ولد نرايو نسمع زعبي تعبي استقال سلو واغاز خفل الخاب قدم جميرو بعدو زحلف الهوتي ازين تقوينو حجي كم حدش نحزب تجراي نحلف نحزب تجراي ودابن منجستنتن أكايدان بوليسن حدش مرد أتانا مهاب نسعرلو ندخمولو نقريل كل فلتي السوز دلي بو مسرحي السوز دلي سم تكباري السوز دلي فتح من رقازي السوز دلي تصطاو خنتاتو وحس خون مقباري السوز دلي زدام صوت سمعو شقر زفتحلو السوز دلي ايدو زنصحه قنعنا زلو كاب قنطبطب كاب مسنا كاب حسد كاب مጭርባር ናጻ ዝኾነ መራሒ ዝደል ሕጂ ሓድሽ ፖለቲካ ክነምሮ ሓድሽ ፖለቲካ ክነስርጸሉ ኣኪብና ከምዚዩ ዕላማና ከምዚዩ ፖሊሲና ክንብሎ ኣይኮነን ጽበይ ይፈልጥ እዩ መብዛሕቱ ከባና ላዕሊ ይፈልጥ ንሱ ዝደልቲ ጠማማት ሓሳስባታት ዕሪዎ እሱ ዝደልቲ ኢድኩም ቀንጠብጠብ ዝብል ኣደብ ግበሩ እሱ ዝደሊ በቅንዕና ንህዝብ አገልግሉ ዋጋ ክፈሉ ንሱ ዝደሊ ህዝብ ክነኽብሮ ሽግር ክንፈትሐሉ ክንሰምዖ ክነዳምጾ ሳይ ዝደሊ እዚኣ ምግባርያ ንጸጥታ ውሕስ ትገብር ኣብ ካልእ መንገዲ ሃለው ትበልና ዋጋ ይብል ሰብ እዩ በግዕ ይኮነ ከፍቲ ይኮነ በትርሒስካት እክቦ ሓሲቡ ብናይ ባዕሉ ምሕሰብ ዝኸይድ ሓሳብ ዘለወይ ፍልጠት ዘለወይ ሕማቕን ጽቡቕን ዝፈልጥ ክኾነ ኣለዎ ኢሉ ዝብሎ ነገር ዘለወይ ነዚ ከዓ بتخكل الداميسكا سمعها فتحاو زغنا محدرة مفتاري حجي كمزي هنا بزي هنا خمزي زوجلو بزي أخوا جورو منا يبهلي كم تزول كوي قعزنا ناس حدش نجري كونن سلزي يفلطون تمنجست تجراين ود ببغزي زمرص نبره ፖለቲካ ውድብ ስለዚህ ይፈልጥ ኮይንስ ተይፈልጥኦ ካልት በጎና አትየም ዘዳናገር ወሓይታት መጽያም ክባህል ይኽእል ዝጎደለ ስለዘሎ በብ ደረጃ ዘሎ ምሕዳር ዘጉደሎ ነገር ስለዘሎ እሱ ይፍታሕ ዘሎ አው ኢና ክንዳመጽ ዘለና تزي خوينس خونه بزي زخونه تقول لي زعمت يا تهزب اكيد دناغيرا نو تهزبس تبي الاف دي زي فلت كوينو منغست تግራይ دي زي فلت كوينو مرحته تግራይ دي زي فلت كوينو ممحدارنا تግራይ دي زي فلت كوينو تستقال سلو واغا دي زي فلت كوينو تاي واغا خمس خفله مخته قدم 17 عامت قالسي بدحر ني 17 عامت برتاو قالس استغبره ناي منغستنا تغعزه كله سلا زي فلت دي زخونه سب حيل زخونه دناغيرو زي كونه سلازي
ህዝቢ ክስማዕ ኣለዎ ክድመፅ ኣለዎ ምክክር የድልዮ ዝበልናካ ግበር ክበሃል ጥራሕ ኣይግባአን ተዳምፆ ትሰምዖ ትከራኸር ዘወርበል ተይልካ ትሰምዖ ተጋጊ እኳ ተኮይኑ ብኸይዲ ባዕሉ ካብ ተመክሮ ክመሃር ከም ኮይ ስርቲ ህዝቢ ሰይተግድድ እዚ ዝሕሸኒ እንተይሉ ክይድዎ ኣሎ ካብ ተመክሮ ባዕሉ ክመሃር ከም ኮይ እቲ ኩላትና ናበልናዮ ዝመፃና እዚ ማለት ግን ዝኾነ እናመፀ ክፃወተሉ እናዓፈነ እናቐጥቀጠ እናቐተለ ገልጋል ዘይብሉ ኣብ ሜዳ ደብሪኻዮ ዝኾነ ሰብ ዝኾነ ሓይሊ ክፃወተሉ ፍቐድ ማለት ኣይኮነ ስለዚ ሕጂቲ ሕግን ስርዓትን ነኽብር ፀጥታና ነኽብር ናይ ጥምር ኮሚቴ ንስራሕ ክንብል ከለና ፍትሒ ነረጋግፅ ማለት እዩ ህዝቢ ነዳምፅ ማለት እዩ ብቕንዕና ነግልግል ማለት እዩ ኢድና ነፅሪ ካብ ጠልቆምቆም ማለት እዩ ተንኮል ሽጣራ ዘይቅንዕና ዘይውፊነት ነማዕራሪ ማለት እዩ ኣብኡ እዩ ዘሎ እቲ ዋና ነገር ኣብኡ እንተልዩ ተኸታለለካ ደድሕሪ ጃርጃሪ ክብል እዩ ኩሉ ደድሕሪኻ ጓዓዚ ኣብኡ ዝሽግር ተልዩ እቲ መንገዲ ትኸዶ ኣይመርፅን በይናኻ ተርፍ ኢኻ ስለዚ ፍትሒ ናይ ህዝቢ ንህዝቢ ምኽባር ንህዝቢ ምስማዕ ንህዝቢ ምድማፅ ተልዩ ሓቢርካ ኣሰርሕ ስለዚ ሕጂ እቲ ናይ ሕጊ ናይ ምኽባር ስራሕ ክንሰርሕ ኣለና ክንብል ከለና ዋና መርገፂና እዚ ዝኸውን ዋና ሰንተርና ካብዚና ንውገስ ካብኡ ዝሓለፈ ሕምስምስ ዝተፈጠረ ቁስልታት ኣለዉ ዝተፈጠሩ ሽግራት ኣለዉ እዚኦም ከዓ ክንፈትሖም ኣለና ከመይና ንፈትሖም ስርዓትን ሕግን ክኽበር ክኽእል ኣለዎ ሕግን ስርዓትን ክኽበር ክኽእል ኣለዎ ትግራይስ ኣብ መኸተ ዘለይ ህዝቢ ትግራይ ብሓደጋ ዘለይ ኣብ ናይ ህልውና ቃልሲ ዘለይ ህዝቢ ትግራይ ጠቕላላ ናይ ቀፃሊ ዕድሉ ምዕሩይ ንምግባር ከቢድ ዋጋ ዝኸፍል ዘሎ ህዝቢ እዚ ከቢድ ዋጋ እዚ እናኸፈለ ማንም እናመፀ ዝፃወተሉ ዘጨማልቆ ድላይ ዝገብሮ ሓይሊ ክፍቀድ የብልን ይኣኽሉና እዮም እቶም ርሑቕ ዘለዉ ፀላእትና ኩሉ ዘድሚና ዘሎ እኹላት እዮም ህዝቢ ትግራይ ንምድማይስ ኩሉ ክገብርዎ ዝግባእ ነገር ይገብሩ ኣለዉ ዝኾነ ሓይሊ ከዓ ነዚ ኩነታት እዚ ከማቻችወልኩም እየ ህዝቢ ትግራይ ዝደለኹም ግበርዎ ኢሉ ድላይ ዝገብር ሓይሊ ክህሉ የብልን ኣብ ዝኾነ ደረጃ ይሃሉ ኣብ መምሕዳር ይሃሉ ሸፊት ይሃሉ ኣብ ገገዝ ይሃሉ ኣብ ዝተፈላለየ ሞያ ይሃሉ ወኽንቃለስ ኢና መፂና ካሊእ ነገር የብልናን ኩላትና ዘለና ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ኣብ ናይ ህልውና ሓደጋ ኣትዩ ኢና ክንቃለስ ኣብዚ ከፍ ኢልና ተጎሊትና ዘለና እንታይ ኣለና ለስራሕ ደመ ዘይወሃበና ዕድሜናን ቤተሰብናን ኣብ ሓደጋ ኣቲና ኣብዚ እንታይ ይጥቕም ኣለና ዳ ድሕር ናይ ብሓቂ ዘይተቃሊስና ናይ ቃል ዓለም ዘይኮነስ ናይ ሓቂ ስለዚ ከምዚ ዝገብሩ ዝኾኑ ኣካላት ኣደብ ግበሩ ክንብሎም ጉቡእ እዩ ጥራሕ ዘይኮነስ ንዑ ኢና እውን ተወዲብና ዘለና ኣብዚ እቲ ናይ ፀጥታ ሓይሊ ነዚ ስራሕ እዚ ተወዲቡ ዝኾነ ሓይሊ ካብ ዝኾነ ቦታ እናመፀ ናይ ዝኾነ ሓይሊ ልኡኹ ተሓንጊፁ መፅኡ መጫደሪ ክገብሮ ትግራይ ብፍጹም ዘይ መልክዑ መልክዕ ሒዙ ዘይ ፖለቲካ እናተውሃበ
خمزي سلازخونه زي سلازخونه طابيا سلازمرحو وسلازمرصو قبيله سلازمرصو بيت مخرس سلازمرصو منا سلطان ناي ورداتات ناي طابياتات خبر خللو زي خطحاس يول ግን መጥቀም ዝገብሮ በቤት ምክርሹም መጥቀም ዝገብሮ ግን ደሞ ናይ ቤት ምክር ቅቡልነት ዘይብሉ ኃይል እንተልዩ ወይ ደሞ በቤት ምክር መሪጽኒ ኢሉ ናይ ጸላእሉ ክፍጽም ዝደለ ዝኾነ አካል እንተልዩ ሓደታ ቤት ምክር ወማይ ትመርጽ ተጋግያ ተመሪጻተውን ታይት ገብረለኸ ክትበሃል ኣለዋ ታይት ገብረለኸ ክትበሃል ክትከል ኣለዋ ስለዚህ ሕግን ስርዓትን ክነኽብር ኢና ክንብል ከለና ክሳብ ሕጂ ኣብዚ ሓለፈ 2 ዓመትን ድሕሪ ናይቲ መንግስቲ ምትዕራይ ክሳብ ሕጂ ከዓ ናይ መምሕዳራት ናይ ገምታት ምትዕራይ ስለ ዘይተገበረ ክሳብ ሕጂ ተዝረኽሪ ክጸኒሑ ብዙሕ ነገር ከዓ ተዋላሽ እዚ ክንመልሶ ከለና ኖርማል ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ጥራሕ ይኮነ ተባላሽ ተጸንሐ ኩሉ بزعر من قدينا هنكده بزعر من قدينا هنكده لعل حزب تግራይ ዝኾነ ሰብ የለን لعل حزب تግራይ ዝኾነ ውዳበ የለን حزب تግራይ ዝጠቅም ሓሳብ የለንን حزب تግራይ ይጠቅም ፕሮጀክት የለን ዝብል ኃይል እንተሊ ይምጻ አሰየልና ንቀበሎ ተአናግዶ ንከዋኸቦ ንሕልዎ ንስለፍ ምሱ حزب تግራይ እናኸፋፈለ ኣብ ትሕቲ ጀኖሳይድ ዝፈጸምና ኃይልታት ቁርቁረኤ መሳርሕ ገብረኤ ዝብል ዝኾነ ኃይል ግን ይዲ ይስሓብ ይኸይድ ይሰለፍ ምስቶም ጀኖሳይድ ዝፈጸምና ኣፍሊጥ ይግጠም ካብዚ ወፃ ዝግበር ነገር ቅቡልነት የብሉን ብፍጹም ስለዚህ ትሕጅን ገብረ ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ኣብዚ ሓለፈ ብዘይ ምስራሕና ዝተፈጠረ ዕዳ ኣለና ሽግር እሱውን ኢና ክንፈትሕ ትግራይ ናይ ኩላትና ናይ ማንም ኣይኮነትን ናይ ኩላትና እያ ኢሉ ግን ዝኾነ ኃይል ሒዝልና ክመጽእ ዝደሊ ኃይል ከዓ ኣይንቕበልን ናይ ኩላትና እያ ኢሉስ ድላይ ክገብር እየ ዝኾነ ጀኖሳይድ ዝፈጸመልና ኃይል እናጎተትኩ ህዝብ ትግራይ ከጨማልቕ እየ ዝብልና ኃይል እንተልዩ ናይ ኩላትና ማለት እኮ ኩላትና በሰላም እንነብረላ ኩላትና ፍትሓዊ ብዝኾነ መንገዲ ተጠቃምነትና እንረጋግጸላ ኩላትና ጥቅሚ ህዝብ ትግራይ ኣብ ረብሓ ህዝብ ትግራይ ኣብ ህልውና ህዝብ ትግራይ ንመያጠላ ነናይ ባዕልና ሓሳብ ሒዝና ነናይ ባዕልና ተግባር ክንፈጽመሉ ንኽእል ነገር ክንገብር ሓሳብና ክንቅርብ ዋጋ ክንከፍል ንህልውና ህዝብ ትግራይ እዚ ማለት እዩ ናይ ሓባር ማለት እምበር ዝኾነ ዝሕምዝቆ ዝኾነ ከምድላይ ዝገብሮ ናይ ኩላትና እናበልካስ ዝጎተ ዝኾነ ኃይልና ጎተትካ መጺኻ ክኾነ ይኽእል ስለዚ እቲ ሕጂ ንሰርሖ ናይ ጥምር ኮሚቴ ስራሕ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ሕግን ስርዓትን ተኸቲልና ኢና ንገብሮ ማለት ግን ሕግን ስርዓትን እንታይ ማለት እዩ ሕግ ንትግራይ ይጠቀም ሕግ ንናይ ህዝቢ ትግራይ ህልውና ዘረጋግጽ ፍትሒ ንናይ ህዝቢ ትግራይ ሓድነት ዝእክብ እሱ እዩ ካብዚ ወፃኢ ዝግበር ነገር አንጻር ረብሓ ህዝቢ ትግራይ ስለ ዝኾነ ኩላትና ኣብቲ መኸተ ዝተሰለፍና ከዓ ንህልውና ህዝቢ ትግራይ ስለ ዝኾንና ንማንም ኃይሊ ዕድል ክንህብ ከም ድላይ ክፃወተና ዓድና ክብትነልና ኣይንፈቅድን ብዝመፀ ምፃእ ብዘየግድስ ስለዚህ እቲ ናይ ጥምር ኮሚቴ ካብ ዘንጻር
إينا خنصرحو عدال لنا نايز حلفة حجون بزح نجار زي تفتح له تفتير زنوارق أوسي فتير وز حلفة بسلا له استفعل لي حساب زلهم أكلات كله كل يوم حسابهم بسلام من قد يرامدو أبتحت حق أتيم أبتحت من محدار أتيم أبتحت نايز أستحيل خوينا أبتحت حق من قصة تجراي خوينا أبتحتي نهيز بتجراي ربحة خوينا نهيز بتجراي ربحة تيتسعرر نهلون نهز تجراي تيتسعرر زخون حيلي زدلي خرام دي خيلي سلازي زي أبتتمر كوميتي خمينا خنفت ما زقبا زول بدنبي كر زقبا سلاز خنا مالتي سلازي حق سرعة يلن حجي أب زوا يكون أب مقالة يكون أب بزح خبابي بقى تجرايس بخنا مزيو دلايز قبر الله يمس أوزي أمة تدري شفت تدري جنسايد فتصل منا يخيد تدري ملس تدري وزي خوينو واسو نزيبل تدري وزي خوينو مريت شيء الناشط أجنزب الأخ تدري خوينكم ما حضرنا ولا بسلكم بجزعن كم حضر وزد اللي ما حضر له وبزحنا جريزة أبتقرأ دحان كل تعمت مول سلز تبالا شوي بحدك زي زعر سلز زي كوني قاسنا ولا خنا عريته هايلي قاسته هايل زله قلت قاس نويح بزيح كابزي خيدا مع عفار خد له وملس له بصتنا يوم سقال سيوم تجاجم كوني خلو قال يوم وانجل فصم يوم بوانجلهم فليت كيت إياه أزغدو كوني بزح حساب قل بزي فلت أنا قر تدناغير خير استغبر يسخ ملسي من بز ترى يكون اين اعلام حيزخ قالس تايز مقالس اعلام اكو يقول مخنيات اكو يقول مخنيات زي يقولوا اجندا حيزكا مقلاس بحال ነገር የለ مخنيات زلوم ወንጀል ዝፈጸሙ ወይ ስልጣናዊ ناي سلطان هرف زلهم كله سوم كنت زكال مسوم مرداي تخالي يقول منم أبسا يقول منامن يقول ناو كح حز السدون ينخد ناو زخيد أجنداون يقول لنا مسوم نسومون كم هو جورا يقول كل سبات زي خوين صباح زم الله سي كن مرسيناها نابسرح نقطة مجمريا مجمريا تقرأينا معراري أبزوا دو أب ناي زوا دو مبرق سلز خون زارب زرنا ناي دوا زو مبرق أمر كميته بزي سرحنا تجميرنا خالي وننا يوعن تصريحه تبتني زل حيلي نابوت أزم اللسي مالت سويل خملس دليل سلزلنا يكون كزارو زلوا كملس خيل ودعوي مخنيات سلزلوي سلزم اللسوني يملسون اللي النا وانا نجر دحر جزانا معراي جزانا مصراي مالت كأحزت سدو بزي صرف تحيو مالت يكون مالت كسر قبا سر له خصص قبا خصص خل له بحق خطيئة قبا بحق خطيئة له كازي وصاقن زي لك زي الرأي لك زي حسيبك زي تزاريبك زي تمثلكم زي تطرطر بزبل زغنا قبل علي زي قانا زغنا يكون نقر قبر أي قبال سلازي تمم حدارون حجي تبيل زلو تشيم زلو مالت زوا محداري قالت محدارون ناي زوا خاب زوا خميتي جميرو ناي معراي سرح حجز قبر زلي دارقا فريشو زنبر سلازغنا مالتي حجو اوردي سرعات بزلو من قد سرحو انت تجميرو او حصير غزي ملكع زي حزي
ዝኾነ ክፍትን ዝኽእል ሽግር እውን ተዝህሉ እሱ ካብ መፍታሕ ወፃኢ ካሊእ መንገዲ የብልናን ንህልውና ህዝቢ ትግራይስ ዘለዉ ሽግራት ካብ መፍታሕ ምስ ህዝቢ ተኸራኺርካ ተማጉትካ ህዝቢ ዝተደናገሮ ዘይተረድኦ ቂር ዝበሎ ነገር ተልዩ እውን ምስ ህዝቢ ኮይንካ ምፍታሕ ኣብዚ ከዓ ፖለቲካዊ መሪሕነት ወሳኒ ሚና ኣለዎ ኮሚትመንት የድሊ ኮሚትመንት ዋጋ ክንከፍል በረኻ ወፂና እንዲና ዝሓለፈ 2 ዓመት ተዋጊእና ሕጂ ዝኾነ ፖለቲካዊ መራሒ ኣብ ዝኾነ ቀበሌ ኣብ ዝኾነ ጣብያ ዝኾነ ዋጋ ከፊሉ ምስቲ ማሕበረሰብ ይቅር ክበሃል ዝግብኦ ነገር ተልዩ እውን ተማጉትካ ተኸራኺርካ ምርዳእ ዝግበሮ ነገር ተልዩ እውን ባዕሉ እቲ መማሓደሪ ይቅርታ ክብሎ ዝግባእ ነገር እንተልዩ እውን ኩሉ ጌርካ እዩ ወሰን ብፅሕ ኢልካ ምምፃእ ከይድካ ጉያ ኢልካ ትኸይድ ከምዚ ናብ ካሊእ ዓዲ ዝኸድካ ተመሊስካ ብጉያ ትምለስ ናብ ሰፈርካ ዓይነት ዘይሓድሮ ምስ ትግበር ዘይውዕሎ ምስ ትግበር ኣብኡ ዘይቅኖ ምስ ትግበር ኣብ ማዕዲኻ እናጎይኻ ትኸይድ እናጎይኻ ትምለስ ዓይነት እንተኾይኑ እዚ ሲቀቐሊ ልዕሊ ኩልን ቅድሚ ኩልን ከዓ እቲ መንእሰይ ክንረዳእ ክንክእል ኣለና ልዕሊ ኩልን ቅድሚ ኩልን መስተን ደቂ ኣንስትዮ ክንረዳእ ኣለና ነናይ ባዕሉ ውዳበታት ኣለዎ ልዕሊ ኩልን ቅድሚ ኩልን ነናይ ባዕሉ ውዳበታት ኣለዎ ህዝባዊ ውዳበታት ኣለዎ መንግስታዊ ውዳበታት ኣለዎ ምስኡ ክንረዳእ ክንክእል ኣለና ምስቲ ነባሪ ናይ ከተማ ናይ ገጠር ክንረዳእ ክንክእል ኣለና ዘይሰማዕናዮ ክስማዕ ዝደልዮ ነገር ኮለሱ ባዕሉ በብኸባቢስ ክስማዕ ዝደልዮ ነገር ኣለዎ ኣጀንዳ ኣለዎ ይፈታሕታ ኣጀንዳው ትሰምዖ ዝሕሸ ተኾይኑ እቲ ናትካ ሓሳብ ተርድኦ ክሰምዕ ዝግበአካ ተኾይኑ ከዓ ዝሰምዖ ዋላ ዝሕሸ ኮይኑ እቲ ሓሳብካ ተዘይተቐቢልካ እውን ተዓንትዎ ዘብልኮ እዩ ዝመፅእ ስለዚ እቲ ኣጀንዳና ዓብዪ እዩ ዓብዪ ኣጀንዳ እንብሎ ዘለና እንታይ ምስ መቐለ ዝተተሓዘ እዩ ዝርያ መቐለ እዩ እዚ ዘዋዚ ብዙሓት ነገራት ክባላሾ ዝተገበረሉ እዩ ዘዋዚ ብጣዕሚ ብዙሓት ነገራት ንክባላሾ ኮነ ተባሂሉ ዝተሰርሐሉ እዩ ሕጂ እውን ውፅእቱ እናበሉ ብዙሕ ነገር ክባላሾ ዝገብሩሉ ዘለው ነገር እዩ ስለዚ እታ መጨረሻ ግን ኦልሬዲ ሕጂ ሕግን ስርዓትን ክነኽብር ኢና ሕግን ስርዓትን ክነኽብር ከዓ ሕጋዊ ስልጣን ኣለና እዚ ከዓ ህዝቢ ሒዝና ኢና ንገብሮ እዚ ከዓ ብውፊነትን ብቕንዕናን እዩ ዝፍፀም ብምግላል ብምርሓቕን ገሊኡ ብምቕራብ ኣይፍፀምን ኩላትና ናይ ባዕልና ሓሳብ ሒዝና ተማይጥና ኢና ንዕርዮ ጠማማ ሓሳብ ሒዙ ወንጀል ፈፂሙ ናይ ባዕሉ ድልየት ዘለዎ ሓይሊ ኮነ ኢሉ ክሕንክር ዝመፅእ እንተኮይኑ ከዓ ብሕጊ ይተሓዝ ሕጋዊ ብዝኾነ ሕጊ ናይ ምኽባር ስራሕ ይስርሕ የቕኒየለይ